اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سیدنا و نبینا وحبیب قلوبنا وطبیب نفوسنا العبد المؤید الرسول المسدد حبیب الہ العالمین ابی القاسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وعلى أهل بيته الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم من الآن إلى قيام يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في قرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائلا لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. خدای ذات اقدس الہی پلا حمد و ثنا بس پلزلہ محمد نہ آل محمد کا صلوات نہ درود تنس پلزلہ وکھون دشمن کو نکا لعن ابدی پو جاری جس پر گپی کا دی آیے شریفہ پو ینتی خدمت لتلاوت باسوں کہ خداوند عالمی فیق پس دی آیے شریفہ نو کسل بیون مسوں لے میون من تغس ننغس ینتن خلق باسوں بسنا بمیشتیانا ودون نغس قرار تنگ ما بس ینتن زس نا زاد نا سر نا یلپا سپا بسے چی فرز لتعارفو ینتن سنسو شیشک پیوت پی مینگنا من تغس نا خدای شتیا عزت نا احترام رن نرسیس پوزس ناری خدای شتیا تقواگار کن لیود من تغن خدا علیم شسکھن و دنا آگاہ یدزرے دی آیا پینتی خدمت اللہ تلاوت سوں دی آیا پینو غتا دل سنگ ضرب سوں کی غتی مراد پا گنگما چین دیانا تقوی پوین دیانا غتا ارزش نا قیمت یود پی چیز پو دیانا تقوی پوین تقوی پا لگوندیا غتا تعریف باسوں کی چیل عزیز گناہ شتیانا زور دک پا دچی انسان لا میبیور بیت پی دلس کنی شتیانا انسان زور دک پا لا تقوی عزیز و دیانا چوکس بزس ناریک غتان عزیز انسان لا دی تقوی پا کسب باید پا و حاصل باید پا تقوی معنی پا چین خدای شتی رن نرسیش چک پیود پاو عزت نا احترام جکشک پیود پاو مین شتی عزت نا احترام چایود پاو رن نرسیش چایود پاو چین دیانا تقوی پوین اما دی تقوی پو کسب باید پی مل کیومی لغت کیومی گچوی کیون چازین گچوی دی تقوی پو غتان لغت کیون چازین زر باید پاو دی لم کنزس نا انسان لیگی نا خطا نا گمرایا چاچاز ان لو چیا ضربنا انسانی سوچ نا فکر پو بعض افراد سوچ و فکر پو دیائی چیزین انسان لا گچوی عزت جوک سندوک گچوی احترام جوک سندوک کو گچوی مینی شیطی عزیز ناری خواه رین نرسیس چندوک ضربایت پاو کو کوری سوچ حسابا کوری عقل حسابا فکر حسابا بعض افراد چی سمت لو بعض افراد سمت ارزش نا قیمت پو چی یود دیانا زیز ناری انسانی قوم قبیله انوک ذات سیر انوک نامیسان کوئی قوم قبیلر گلر کتو اینا ذات سیر پر گلر کتو اینا دی حسابی کا چی چھلو کھوز سمجھ لو غران ارزش نے قیمت پہ دیا یود زرے چھانا کھوز زس ناری کھوری تمام سعی تلاش کوشش پہ گنگما ہم و غم پہ گنگما تمام زس ناریک لس پا گنگما خود دی طرف لا توجہ تنگما چھت دی ذریعے کا کھوز کورنگ زس ناری چی بیت مینی شتی ارزش نے قیمت چھا چکیت دیو غلط چی چک یانگ گروہ چیز چی سمجھ لو ضربنا یانگ سوپا چیز دیو سمجھ کہ انسان لا ارزش نہ قیمت پو مین بارے عزت نہ احترام پو چیکن جوکشاز انسان لا مال و دولت کتیودنا
نامی سنخواز اس ناری مال و دولت یود زبردست ننگ نا بیلڈینگ نا دیز اس ناری گاڑی نا دیز اس ناری نوکر نا دیون گنگما کا تو خواہ دی چوسکن کا تو یود نا چین دمیز اس ناری خود سمید می نشیده سب سے ارزش نا قیمت پا دیان یود می نشیده عزت نا احترام پا گنگما دیان یود چانل توس انسانی ذہنی تصور پینو غن یران زس ناری نظرانو اگر خدایی کا تو یود پننا خدا کا تو یود نکا تو دیز اس ناری سوکش نا فکرون یون چی اسمن مپا اما غتی سوچ و فکر غم پا غم غتا چی چار گوش ازین دی مینی بارے انو غا گچوا قیمت جوک سندوک مینی بارے انگا گچوا عزت جوک سندوک مینی بارے انگا گچوا احترام جوک سندوک دو غتی نظر یود پنا غتی زس ناری مینی تمام نظریات پو چلتے تھے بعض افراتیس دیانا مال و دولتی طرف لکھوئی توجہ چیت چانے دیو جنبا یود پی مینگنا دی مال و دولت پو لختو کیوں میں یود پی مینگنا کوئی تمام سعی و کوشش پو گنگما دی طرف لجید ہمیشہ زس نارنگ دی طرف لکھوش چی بید تلاش و کوشش بید چانے دی مال و دولتی زس ناری انسان لا حقیقتی تقوی پی طرف نچی بید کھو زگاق بچید دیو یک انسانی فرچی چازین دیشی تیان زگاق سجاق چازین تقوی پی کلب چو چاسمن ظاہری انسان لا دی مال و دولتی طرف لا کھر چازین دان اشرار چیگیس چی بید لوزر بنا اشرار چیگی دیو سمت کی اجتماعی غتی زس ناری جامعانو عزت نا احترام کھوات ہو باید پاو چی سمت قرآن چوغو چاچو نگا تو کو مقام نا مرتبه جامعه یود نا جامعه دی مقامات کو نکاله با یود پاو یا سیاسی زس نا مقامات کو نکا دی ملسانی کا فائز شاید پاو خوش چی سمت قرآن ارزش نا قیمت شسد یا زرنگتا حکومتی خواز از ناری چوغو آفسر چلدن منا چوغو زس ناری عہدہ چی کلی بنا خوش سمت یا در نگا ارزش نا قیمت مین بارے عزت نا احترام پو در جوکسین دیوز از ناری انسانی فکر نا سنبے ہوں چازین دیوز چی با چازین حقیقت تقوی شتیانا انسان تغری شا چی چازین کوری معیار پوز از ناری خوش دیور سے اچھد و دون از ناری انسان اس گین کن و انسان از ناری کس گین کن دے طرف لچی بیت کھوز زس ناری تمام سنبا نا سوچ پگاما دینا مال نا دولت جم باید پیان سیاست باید پیان سیاست کرسی مینگنا باقی زس ناری حکومت چو عہدہ نکلے باید پی مینگنا دیون گاما چی بچا زین کھوز زس ناری دی طرف لزس ناری انسان چھچز انسوک دیونی طرف لچھچز ان معیار شخصیت پو دیون جم باید پی طرف لچھچز انسوک چھانا انسان لا حقیقت پو زس ناری حقیقت شتیانا کو دیون گامت حقنیز دوش از این در دیر سکار سیا سنگتس دیون گامت زس ناری دل لاس کن گامت حقیقت چین نظر بنا دیون گامت متزلزل یعنی انسان تزلزل ہے انسان لستراد مت پلا دندکتوین ارز دندین یعنی خواہ مینی بارے انو عزت نا احترام جکسین دی عزت نا احترام پچان ارزش و قیمت چی مید دیون تزلزل آیود دیو استرات چی مید دیو ارتان چی مید دیون زس ناری برون ذاتی زرچازین ذات انسانی باہرین مادی شتیانین دیون گمار گلچازین انسانی کا مومک لوشاز من درین غطا دنیا یا مثال من مامویود یرد تو مثال زس ناری دینا حکومتی زس ناری چو عہدہ نکیتے ارگم نا ریٹائر چانے دیمیو چام سے عزت دک چام سے احترام دلنا یود سنا مثلا خواست رونکھان نا فلان نا پستان چیناری گاڑی نا جگہ جگہ کا مثلا کرچا کیوں چاہا دیون گاما اما دیگه نشود پنه گسوک زلیل و خوار شد انسان دی انسان کن چیا حقیقتی زس ناری دیوز از ناری دوام مید خداوند عالم خورز معریفی بس لے بن انسان کن کنتا نام اسا عزت نه احترام جکس نه کنتا دی مال و دولت مسئول ہے کنتا زس ناری دی منصب کنیانو مسئول ہے بلکہ چیا چول تقوی پو خدا نیمور چایت پاو کنتا پرہیزگاری کنتا زرلوک سے کنتا گناہ نتاقرین لوک سے کنتا زس ناری دے چی خدا از مل لکھون زر کھن کن دیون انجام تا سے دیون انو کنتا زس ناری چی چول
تقوی پو چلتی حسابی که کنتس تقوی پو ملکیون اسلام ازدس ناریک آئین اسلام ازدس نا چی بچازین هرگز اجازت آچاز من دیتو سی سوچ فکر کہ دنیا ازدس ناریک مال نا جائیداد نا نسب نا یا ازدس ناری قوم قبیلے ازدس ناریک یا ازدس ناری دی سیاسین ازدس ناری یا دی عہدیدار کن ازدس ناری دنیا کا تو خس قرآن عزت احترام چلنا دیو اصلا اسلامی اجازت آچاز من خود دیو عزت نا احترام خود دیو جوکشاز من دیون گنگما اسلامی شیطه چین باطل این بیهوده این خو فایده میں ارزش انسان پا خدا شیطه رن نرسیس پا چین یود زبانه دیانا ذاتی انسانی ننگو خصوصا تقوان پرهیزگاریانو یود دون انسان جس ناریک چی با این دی پاکی رنگ اسنیم پا صاف سترہ جخ پر گوشاز این حتی جس ناریک موضوعات مهم موضوع کنی پھر چینه چوس پا علم ندانش غطازس علم کا سبایت پاو علم ضربایت پاو دیو چوس کن علم ضربایت پاو یا علم حاصل بایت پاو دیون جسنا نامی سنگ تقوان ایمان نا ارزش اخلاقی جس ناریک دیز جسنا لم کنی آنو کتو دیون مصرف مچانا صرف مچانا اسلام انسانی دیون مصپرل نا کتو کری علم پو کری شیس پو کری جس ناریک دے خوص چیز علمی شیطانه ده چی کس کسب بستن حاصل بستن دیون گنگما دینا زس ناری تقوانا ایماننا دیونا نکو مسپرل نکتو دیونا ساچان قیمت چی مید ارزشی مید پر از بود دارین غتز مثلا ڈاکٹر چی دنیونس کد دوسی علم زره دی ڈاکٹر پس کورس بس کن پو مثلا غریب و غربا مفهن نا ها غتی جامعه مفهن نکتو دیو چیوت ارزش مید بلی که ارزش بود نام یکشازین نامی سن خواه دیو ایمان یم بود نه تقوان یم بود نه تقوان ایمان یم بود نه ده وقت لازس ناری خواه می نشیتیم عزت احترام هم خدای شیده چیوت خواه رین نرسیز یکشازین چانه دیون گما دیزس ناری انسان لا ارزش نه قیمت یکشاز پو چی کنه این دیاناز از ناریک تقوی پوین تقوی پو غطا میارو ملاگین گا چی شیگی دنیا یا غطا زندگی باید پاو دیانا تقوی پوین تقوی پی غطا تعریف باسون تقوی چین جو نیجو غطا تقوی چی بازر بنا غطا از تقوی دیانا این مومن میں تقوی از خدا ده چی یری کسکال ستان یرا مال لکیون زر ستان دون مال لکیون ما ده چی خدا لبیور بیت پی صفات کن اوصاف کن ده چی جامعان اور گلا ان میں اوصاف کن دونی کا مال لکیون ما خدا لمیبیور بیت کھن کن خدا مبوز زر کھن کن دیونی شتیانا انسان چی دک پا تاغرین زک پا او یا دیو این تقوی دیونی کا غطا عمل کتو باز زس ناریک نحام زس نا کھوم میونی شتیا زس ناریک رین نرسش چازین هم خدای شیتیا رین نرسش چازین توز دی قرآن پا دو چوز عجیب محیط چیانوک یعنی دو چوز ماحول چیانوک دو چوز کلچر چیانوک قرآن پا نازل سون کہ دے پھراہن کلچر میں چیت پین تمام می گاما کون شیتے چیت پین سب سے گاما رین نرسیس پا گاما کون عزت نے احترام پا چیان تھومت پین گاما زسناریک دیانا کنتیش چوکھن پا چین کنتی قوم قبیلہ کنتی ذات سیر مال و دولت دیون گاما زسناریک چیت پین کون دیون دے زمان پینو دیون گاما کون شیطی از اسناریک ارزش نه قیمت دیوت پین دیون یوت کن کن لچی بات پین میون گامز عزت نه احترام جقبت پین در حالان کی دی قرآن پا دے دندیانو زمان پہ نازل چانا دی قرآن پا دیون گنگما ختم بس انسان دونون پہ صفات چیتا دی صفات تقوی پو انسانی پاکی پو دیوز اسناری دیون گنگما ختم بس پلا جوک پہ کلتوس دی غطا زسناری دی آیا پا دے غطا دون لزر سنگ دی آیا پہ شان نزول آنو سنگ بیان باچھت دی طرف لے اشارہ باچھت دیانو غطا نقطے کھجک تو باچھت دیانو زسناری اسلامی زسناری واجب ان میں دستور کن غطا دیانو غطا تو باچھت دیانا من جملہ غطا چی پتا چھت زبانا وقت ہے کہ مکہ فتح سو ملا جوک پہ کا پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم افیاق مکہ فتح بس پہ لجوک پہ کا حکم تانس چیز رے بانگ زرزرے بلال افیاق پسکیوت گر خانه کعبه هندوق پیکا سون سے بانگ زدو بلال غتان گنگ مال ارتاقس پیوت شکل پزرن نقپیگ حبشی من غلام چیگین من
دیزتی نقب شخشی دیگه بین سے آزان تا من دینا افراد کچیگا ناگوار سنکون از اسناری متحق دی بلالی بانگ پچیا دیوچی زسنا جمعیتی انوک دیوچی میر کلی انوک سونسه مثلا نقب میگ دیگه بین سے بانگ ضربیت پاو دونه اناز اسناریک عطاب بن اسید یا اسید زرخان پوس خوز اسناری آزاد چکن کو نفرانین منسوک دی شخص پوس زرد چیزست نس خدا لا شکر بد نچی آتا دنیا یک نرگال سد کی دی توغز جاکن ماتوما نچی آتا دون لرگال چاس پا نگا خدا لا شکر بد کی نچی آتا میگا دی توغز جاکن گا توغز جاکن کی بلال توغز دی نقب بیم مثلا بین سے ہندق نزس نمشیت هندق نا دی خانه کعبه زس نارک هندق پکنا بانگ ضربیت پاو نچی آتی میگلا ماتومس میگا خدا لا شکر بد زره یا دیانا توغز حارز نه هشامس yang zerbasong aya peygamberi piakpo peygamber sallallahu alaihi wa sallam piakpa din nakpo poro pometpa yang suang matoba din nakpo poro pometpa peygamber la yang suang matoba bangzer kanchi to zeduchin duyani ngate zasnarik peygamber la maskhara basin peygamber la chi basin tozde dare zasnarik dimi kon nazar chiyot pin dinaqpumi zasbani legina zasnarik kon pastar in mi kunti nazana ha legina pastar in mi dizasnari ghulam po legina chin ارزش نه قیمت متکنی می شخشگین من دفرز نه پیغمبر است چی بس دی می لازم نه آزان تا من خدا دیاناز از ناری آیا پا پاپ ستانس زر یا لیمیون کنتانز از نه بوسانا بموچی چی شیطه نه قرار تانس کنتانز از ناری کنتان یلپانا سپانا زاد سیر بسل دان چوز تا کنتان سوشیه چیز پند می اما کنتی دیان کنتا دیو نظر انجو سب سے کنتی رہنا بہترین می خدا شیطه هم می شیطه رین نرسیزت خان پو دیانا تقوی گاری چانه بلاره یان چیت پن تقویت پن دفرس نکواچی سون ارزش سون قیمت تو بسون یا باشی ضربه چندوک چی ضربه سون ضربه نا دی آیا پا نم نازل سون ضربه دی وقلا نازل سون لو پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم افیق پا دستور تنگ بسو چی پیغمبر افیق پا زناری میون لسکال بسون کری اصحاب کن لا کری صحابان لا کی کنتی بمون زناریک سو تنشک موالی اتونزره موالی چی ضربه لو ضربه نا موالی زناری ده بنده آزاد سومی ده بنده غلام کن غلام ده نوکر یتانس نسی ده نوکر کن مثلا می نیت بین دون گما آزاد چکنین من ادون لا یا ضربه چندوک چیه غیر عرب پالا عرب مدکن غتیس کتی که پیانمیا کنتی یلپا منکن غیر پیانمیا زست ناریک چی باز کنتی بون کونلا زنگ باز کونلا با بخشان بسه کنتست تونشی کونلا کنتی با منظر بنا کونگان ما تعجب سونلا کونگان ما تعجب بس نه آدز یا پیغمبر یرس نگاچنگ زرتا کی نگاچی با منظر ناریک چونون لاتون زره یا زس ناریک دی پیانمین لاتون زره ره نگاچنگ دیو زری نا زره کونش چی بید تعجب بس دی تعجب پچانا خداوند عالمی دی آیا پو هوا بس زس منطقه خدایشی ترین نرسیس پو کنتا ارگوشین نا عزت نه احترام گوشین نا کنتا چی چون این چی غیر عربین عرب من کن یعنی عجم پین یا زس نارین پیانمین دیون گاما سوین نین لیکن خدایشی تی ارزش نرین نرسیس پو چی یعنی گید دیانا زس ناریک خدایشی تیارین نرسیس پو دیانا تقواگار کن لیو دیانا چوخ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم پیق پوس حدیث یانو غطا زر بسو پیغمبریس جق کنه نجاقشی پیغمبرشی تیانا نقل باچندو جق کنه نجاقشی پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم پیق پو مکی کزس ناریک میون لا خطبه تات پا چیز از میون لا کسل میوید پا لی میون خداوند عالمی پیق پس کنتن از ناریک جاهلیت آنا دیز از ناری کنت فخر پروشیشی تیانا
kinti zasnari atan apun kinti zat sir kun duni ke kentas fakhar bat pinang duni shitana gangma khodas di fakhar poroshin di zasnari qom qabila girain dun gangma zasnari chibasong خدا دون گام ختم باسون در زناری میون صرف خدا چیباس گرونی سنو معرفی باسون یعنی دخسا صرف میون زناری گرونی سنیود قسم نیزود میل لدخسا یا زناری کن لیاخما بکنین دون زناری تقوی عشیپا و دون زناری کن زناری رین نرسیزود خدایی شیتیا دی مینین چیک زوستمی قسم چیک یا زناری چنگمن میکن و دون زسناری شقاوت انمی سنگین توب انمی میکتو پستر انمی میکتو یا دو توخ زسناری افراد کتیود دی قسم نیست صرف قسم نیست باسون دو توخ قسم نیست زسناری خدای ذاتی شیتیود دو کنتان لرتاقس باسون تمام میون گنگ ما زسناری دینا زسناری حضرت آدمی پرونی شیتیانه این خداوند عالمی پیق پوست حضرت آدم چی شیطیانه خلق باسون حضرت آدم پیق پوزس ناریک سی شیطیانه دن مسون چنان که زرت پا لیمیون ینتنزس ناریک بوسانا بومد قرآنی غطا دنلا آیا پیان اززده کنتن بوسانا بوموی باسن غاز بوموی شیطیانه غال دن چوکس کنتنزس ناریک قوم قبیله ذات سیر بس دن چوکس سوانجو لیکن دیون گنگما چی فرست کنتان سونه سوششو پیوت پیمینا اما خدای شیطیا عزت نه احترام پچیوت دیانا تقوانا پرهیزگار پیوت خداوند عالمی پیق پوزس ناریک چین شیزکنین و دونا آگایوت کنتی لسکنی که چانا دی حدیث پیان ارتاس پاسون پیغمبرش چی باز دی تمام زسنا رسم و رواج دی عرب جاہلی کنتان زسنا دی قوم قبیله گرایی کن دون گما پیغمبرش ختم بس دل اشوک پیگا یاد تبریز زسناری کتاب نفوذ زربی زسن آداب نفوذ زربی ده شعبو پیانو نقل بس یاد پیغمبری پیق پوس تشریق دلزا پیانو تشریق دلزا قال داشتین لزبانه تشریق ده جا کن لزرچ از این زلحجی چکشیک چونیش چوکسوم دی سانکا زلحجی دیل زاسم جغما سوم پلا تشریق زر زر بلو دی جغ سوم پیانو پیغمبری پیا پگاریوت پین مینای کایوت پین مینای کایوت پین در حالی که پیغمبر کوریخ نبون پی که قرآن جوک سے جو نیوت پا میون لردون بسنا کسال میوز پیغمبریست لی میون کنتان لرتاقس باسون چی خدا کنتی چیک چیگیوت اتا کنتی چیک دکسه نازس ناریک عرب پان عجمی کزس ناریک فضیلت چیمت نازس ناریک عجم پان عربی کا فضیلت چیمت نہ نقپون کرپونی کا فضیلت مت نہ کرپون نقپونی کا فضیلت مت مگر فضیلت پچھے صرف تقویانو آیا دیو زرن پیغمبر چی کا سال بیوز آیا غزس ناریک خدای دی دستور پو کنتانا تون چوکسا لب چوکسا زربانه میون گا مزس بله یا رسول اللہ من تغن یرزس ناریک خدای کسال کن گچنگا سپروچوز زربانه پیغمبر چی کا سال بیوز نی دیسپرا پو کنتا حاضر کنیز آپ حقیت کنی گا لب چوک زره زربا بس پیغمبریت شانه دیانا غطا ارتاس باسون چی ارزش نه قیمت پو چیه یوتین چوک دیانا زس ناریک تقوی پیانه یوتین چوک یان کسال بیون مچد خداوند عالمیس نزس ناریک چیه تچزمین کوئی زنزوس کن لا نا کوئی زس ناریک ذات سیر کن لا تچزین نا کوئی زس ناریک گوبون کن لا تچزین نا کوئی مال و دولت کن لا بلکہ خدا چی لالتا چازین کونس نین کل لالتا چازین کونس نین پوزس ناری پاک و پاکیزہ دوئے من دو یدو یود کھن دس نین لیاخ مصاب یود کھن لچی بچا خدا کری لطف نا محبت پو کوئی دس نین پیش از دے بچا زین ینتنگا مزس ناری سین دینا آدمی فریشتیانا این و خدای شتیا زس ناری سب سے محبوب پو سب سے رنچن پو ارزش پو سین دینا تقواگار الہین تقوا بکن پین عجیب پدیو این کہ
دیز ناری تعلیمات وسیع کن دیوچک زسناری اسلامی دیوچک تبلیغ به دیوچک میون لهدایت واز و هدایت و نصیحت بس نه اسلامی دیوچک بیان به دخسن سخ پنگتا حضرت پیغمبر اسلام سی تاکید باسون دی نجات نه دی ذات سیر نه قوم قبیله گرایی نه دیون گنگما بناسن در آسان زسناری عجیب دیوین در آسان زسناری دین قوم قبیله پو ذات سیر کن کنتی مثلا هم زبان چیز اشازین دیانا زسناری کون اسپیرا چیچاس پو مثلا بلٹیس کا تنگ خانون یا التک پو مثلا ہندی تنگ خانون التک پو عربی تنگ خانون فارسی انگریزی دی زبان تنگ خانون حتی کون زسناری بالخصوص غطا اسلامی زسناری غطا اسلامی سنسو دی زسناری اسلامی سق یک جهتی حتی غطا سوسو یک جهتی دو پیت پیانوک دیونی شیطان غطا چی بیت گریز بیت تغرین لوسه چیه دیون زسناری غطیس نیم پیندان دی جاہلیتی دی زسناری سن کن دان لوسه ہوتی انسوک دیونی شیطان غطا دان خالی مچا انسوک دیون استرولی کا زسناری غطا چیزوں سین غطا دین نتغرین سو سین غطا اجتماع نتغرین شد غطا اجتماع یعنی فساد برپا چھت دی تعصب نا دی جاہلیتی شتیانا خدایا غچنگنگ ما سترنگ سے جو چھانا اسلامی زسناری دی جاہلیتی گا شکل چگی نہیں دیون گنگ میں چی بس دیون نے ہم بھئی اسلامی جنگ بس اسلامی دیون گنگ میں خلافی کئی آواز اٹھائی بس تا مسلمان جہان گنگ ما زسناری دینا اسلامی پرچم ارسیانو گنگ ما یک جہتی جم سونزرے قومیت سقفوں و التقا مال و دولت پھوں اسلامی نظر ہیں تو اسلامی گاو چی ارزش قیمت شسندک دے حسابی کنگانا یرنگ درول برگو شزین حتی حدیث انوگیوں سے پیغمبری فیق پوس جاہلیت بارانو کسل بیوید دعوها فإنها منتنیحن کھنتز زسناریک ادون فانشک چیز زسناریک دیو زسناریک ترسوک چنگمن انمی خاصیت چین دیا غطس خدای کنه سلد خداوندا غچنگ غنگما زسناریک حقیقتی دی تغواب پوکا غچنگ دی کا آگاسوں سے دیو غچنگ آشناسوں سے دی کا عمل باید پی غچنگ غنگما توفیق شاز دے بوس خدایا گا مومن مومنات چیک مریض مریضہ یدنا بالخصوص تغفیت پہ مرضا کل شخمی کا شفا شز بوس خدایا غچیل کن امن امان ایمانی کا زندگی باید پی غچنگ توفیق شز بوس غچیل کن غنگمز اسناری آفات سماوی و آرازی نشتیانا محفوظ جو بالخصوص دی وبا پہ شتیانا غچنگ محفوظ جو خدایا دی اداران لز بکن کن دی خدمت بکن کن یعنی زیادہ خدمت باید پی کھولا توفیق شز بوس خدایا غچنگ میں عاقبت بخیر کرگل چوک غچن انزیمامی بھی پسنن ارنامی بلا کو نشتیانا محفوظ جو کوئی پھیا پشخمی کا ظہور گوچو خدایا غچی مجتہد کو نیری حفظ امان اسرون سے جو خدایا غچی اعتبات عالیات کو نیری حفظ امان اسرون جو مسافرین اسلام بالخصوص حجاج نزوار نادی سفریں یاد کھن کن سیاحت سلامت کنتی مقصد کنیا کامیاب سو سے ناکامیاب لوگ سے تنمی نصیب شز بوس وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.